پکے لاڑے دی دھرتی دے شاعر کوں سائیں آہدے غلام ہیسے۔ میں اصغر ہمدرد سئیں دی خدمت دے وچ عرض کریساں، او آ تے ساکوں اپݨا کلام سݨویسن۔ تاڑی مارو، شاعر دی آمد تے۔ ہولے اندر دے درد کر ݙیندے۔ شباب صاحب، کہ ہولے اندر دے درد کر ݙیندے، صاف اکھیں دی گرد کر ݙیندے۔ ہنجھ دا قطرہ کوئی عام شے تاں نہیں، اے جہنم کوں سرد کر ݙیندے۔ کیا ہی بات ہے سرکار۔ ہولے اندر دے درد کر ݙیندے، صاف اکھیں دی گرد کر ݙیندے۔ ہنجھ دا قطرہ کوئی عام شے تاں نہیں، اے جہنم کوں سرد کر ݙیندے۔ بے شک، بے شک۔ زندگی جو سزا سمجھدے ہن، زندگی جو سزا سمجھدے ہن، موت کوں ول کیا سمجھدے ہن؟ کیا بات ہے۔ میݙے حال اچ شریک نی تھیندے، میݙے حال اچ شریک نی تھیندے، میکوں شاید خدا سمجھدے ہن۔ میݙے حال اچ شریک نہیں تھیندے، میکوں شاید خدا سمجھدے ہن۔ لڳدے نفرت انہاں دا مذہب ہے، لڳدے نفرت انہاں دا مذہب ہے، پیار کوں جو خطا سمجھدے ہن۔ یار اندر دے بھیت نہیں ݙیندے، یار اندر دے بھیت نہیں ݙیندے، شاید میکوں بھرا سمجھدے ہن۔ کیا ہی بات ہے ہمدرد صاحب، بہت خوبصورت، کیا ہی۔ یار اندر دے بھیت نہیں ݙیندے، شاید میکوں بھرا سمجھدے ہن۔ روز اکھیں نپیڑ گھندے ہن، روز اکھیں نپیڑ گھندے ہن، درد ہنج کوں غذا سمجھدے ہن۔ ہے الیندا ضمیر بندے دا، ہے الیندا ضمیر بندے دا، لوک غیبی الا سمجھدے ہن۔ اوں جو میکوں کہیں وی موقع سچا کینھی کیتا، اوں جو میکوں کہیں وی موقع سچا کینھی کیتا، میں وی اوندی ڳالھ کوں اڄ تئیں کچا کینھی کیتا۔ اور جیرھے لوکیں فائدے چاتن، فائدے وچ نہیں ریہے۔ جیرھے لوکیں فائدے چاتن، فائدے وچ نہیں ریہے، گھاٹے چا تے اساں اپݨا گھاٹا کینھی کیتا۔ اور پیار تاں پاݨی وانگ ہوندا ہے، نفرت بھا ہوندی ہے۔ پیار تاں پاݨی وانگ ہوندا ہے، نفرت بھا ہوندی ہے۔ پاݨی کوں جئیں بھا لاتی ہے، اچھا کینھی کیتا۔ توݨے بندیں اللہ سئیں کوں بالکل کلہا سمجھے، توݨے لوکیں اللہ سئیں کوں بالکل کلہا سمجھے، ول وی اللہ سوہݨے کہیں کوں کلہا کینھی کیتا۔ اور چھوٹی ڳالھ کوں چھوٹا کرݨ یار کمال نہیں ہوندا۔ چھوٹی ڳالھ کوں چھوٹا کرݨ یار کمال نہیں ہوندا۔ اساں وݙی ڳالھ کوں اڄ تئیں وݙا کینھی کیتا۔ اور ساݙے نال ٹرے تاں خود کوں جھکا کوئی نہ سمجھے۔ ساݙے نال ٹرے تاں خود کوں جھکا کوئی نہ سمجھے، تاہوں اساں خود کوں اتنا اچا کینھی کیتا۔ کیا ہی بات ہے یار، بہت خوبصورت۔ سڄݨ دشمن خوب سمجھدوں پر ہمدرد کوئی وی۔ سڄݨ دشمن خوب سمجھدوں پر ہمدرد کوئی وی، مٹھا تھی تے آئے تاں اونکوں پھکا کینھی کیتا۔ ہائے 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 ہائے، کیا ہی بات ہے، خوبصورت ہمدرد۔ ہمدرد صاحب، بہت خوبصورت، کیا ہی بات ہے۔ ٻی غزل دے کجھ شعر سئیں کہ تیݙے جے تئیں دھیان وچ رہ ڳیوں، تیݙے جے تئیں دھیان وچ رہ ڳیوں، اساں بالکل امان وچ رہ ڳیوں۔ اور توجہ چاہساں جو ہر مخالف دے منہ تے مارے نے، ہر مخالف دے منہ تے مارے نے، دوستیں دی کمان وچ رہ ڳیوں۔ ہر مخالف دے منہ تے مارے نے، دوستیں دی کمان وچ رہ ڳیوں۔ جھکدے ہاسے ایمان ویندا ہا، جھکدے ہاسے ایمان ویندا ہا، تھی۔ تھی تے منکر ایمان وچ رہ ڳیوں۔ اور ساکوں نڳلݨ تاں غیر ممکن ہا۔ ساکوں نڳلݨ تاں غیر ممکن ہا، بݨ تے ذائقہ زبان وچ رہ ڳیوں۔ یار اصلوں نی دھوکا ݙے سڳدے۔ یار اصلوں نی دھوکا ݙے سڳدے، اساں بس ہیں گمان وچ رہ ڳیوں۔ اور ساݙا قصہ عجیب قصہ ہے۔ ساݙا قصہ عجیب قصہ ہے، ہر کہیں دے بیان وچ رہ ڳیوں۔ کیویں ساکوں او مار سڳدا ہا؟ کیویں ساکوں او مار سڳدا ہا؟ اساں دشمن دی جان وچ رہ ڳیوں۔ کیا ہی بات۔ صرف پھوکے دی مار ہا ہمدرد۔ صرف پھوکے دی مار ہا ہمدرد، اساں جیرھے جہان وچ رہ ڳیوں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔